السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ مولو حمد نعت دعا سلام سڀ حمد تعريفون تنهنجي لاء آهن يا باسط يا حميد تون ئي رحم و ڪرم ڪر تون ئي نيڪ مقصد پڄاء يا عظيم يا مجيد. ڏک درد دور ڪر تون يا صبور رقيب، سهنج سڪار ڪر تون خوش خوشحال يا عفو يا معيد. رزق روزيء ۾ برڪت ڏي تون يا ظاهر الباطن، اسين کائي پي نڃ ڪريون شڪر گهڻا تنهنجي نالي به ڏيون يا رحيم يا واحد. ٻاجهارا ٻاجهه ڪري ٿيون ڪڏهن نه ملول يا زار الفتاح تنگدستي دور ڪر تون ڪشادگي ڪر عطا توتي ننگ آهي يا النور الاحد کوڙ خزانا ڏي تون امن سندا يا المتين المنتقام ڀاڳ عقل نصيب ڪر خوبصورت صحت تندرستي سان ڏي تون المقدر الرشيد. بي اولادن کي اولاد ڏي صحت تندرستيء سان عطا ڪر المقيت. بخش ڪر گناهه ڊپ گهڻو آهي اميد تو ۾ يا مسيح المقصد الصمد. پروردگار واسطي محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جي يا ودود يا ڪريم. مٺوء جا سڀ نيڪ مطلب، حسرتون، خواهشون پڄاء يا الرؤف يا علي مدد. بنا نقطي. اول سارا الله لاء مالڪ الملڪ وادع وجود لاء سردار محمد مهدار لاء اعليٰ اوليٰ رسول الله لاء مولا مالڪ طاهر لاء سهڻا سدا عالم سدا وڻڪار لاء درود سلام سارا مرسل سردار لاء آس ڪرم ڪر ڪردگار عالم لاء سهڻا سندم صالح سدائين ڪر سڪار لاء وکر مال سوالو ڪم ڪم سولا ڪر رس لاء صالح اولاد سان عطا ڪر آسودي لاء سرها سرهو ڪر آسودو ميم صاد ميم کي سدا دعا گاء. پروردگار ڪريون ٿا توکي هيء التجا اسان سڀني کي ڀائيچاري جي توفيق ڪر عطا پروردگار مٿان جيڪي به مشڪلاتون آهن انهن کي دور فرماء تون بهر مصطفيٰ پروردگار صدقي پنهنجي حبيب صلي الله عليه وسلم جي تون بخش گناهن کي ۽ معاف ڪر هر خطا پروردگار شافع محشر جي واسطي هر ڪلمي گو کي جذب و تعمير ڪر عطا ظلم جورو بيجا جفا جي آقائن کي مٺو چئي ڇڏ ته نه ايندو چين ڪڏهن به انهن کي ذرا. يا محمد مصطفيٰ صلي الله عليه وسلم سرور دنيا و دين فخر امم محبوب رب العالمين واسطي موڪليو تنهنجي حق قرآن ۾ هر زمان چوي ٿو هيئن روح الامين يا نبي مرسل صلي الله عليه وسلم حق شفيع المذنبين ڪريو مون تي ڪرم شهنشاهه ختم المرسلين. رب پهرين نور مان پيدا ڪيو فخر امم، ان جي عرش و ڪرسي لا مڪان لوح و قلم، لا مڪان و ارض و سما شمس و قمر نجم و نعم، بحر و بر مڪان جن و بشر، عرض ڪريان ٿو مجتبيٰ آئون همدم، يا نبي مرسل حق شفيع المذنبين، ڪريو مون تي ڪرم شهنشاهه ختم المرسلين. شان آهي توهان جو اعليٰ يا مصطفيٰ سيد ابرار صلي عليٰ احمد مجتبيٰ دين يا شمس دنيا جا آهيو بدرالدجيٰ مظهر نور خدا شهنشاهه انبياء توهان جي غلام کان ڪڏهن ٿئي حمد و ثنا عرض ڪريان ٿو ڪريو حاجت روا بهر خدا يا نبي صلي عليٰ يا مرسل صلّي الله حق يا شفيع المذنبين ڪريو مون تي ڪرم يا شهنشاهه ختم المرسلين. آهيان يا شفيع المذنبين مان وڏو گنهگار اعمال نامون سڄو منهنجو اعمال نامون آهي سڄو منهنجو ڪار پر توقع آهي مون کي ٿيندي نگاهه شفقت جي ڪريو سڀني ڪريو سڀئي ڪم مٺوء جا. انهن ٿئي خوشي، ائين ٿئي خوشي، خوشحال دنيا ۾ ئي آس اميد رحمت نعمت جي. بنا نقطي. اعليٰ محمد مولا مدد ڪر، اوليٰ احمد مولا مدد ڪر، درد سور لاء مرسل، هڪدم سڪار ڪر مولا مدد ڪر. وجود ڪارڻ محمود، محل ڪر سرهو مولا مدد ڪر، طٰ سين طٰ ها هردم حاميم، رحم ڪر حامد مولا مدد ڪر، سدا واسطو مولا عطا ڪر، آس ميم صاد ميم مولا مدد ڪر. مبارڪ آهي جو ختم المرسلين تشريف فرما ٿيو، جناب رحمت العالمين تشريف فرما ٿيو، زينت عرش مولا الصلوة والسلام. نور پيشانيء مان چمڪيو، سڄو گهر روشن ٿيو، مصطفيٰ دنيا ۾ آيو الصلوة والسلام. سڀئي فرشته سڀني فرشتن ٻڌايو الصلوة والسلام اهڙي طرح جلوو ڏيکاريو الصلوة والسلام پيدا ٿيڻ سان ئي سجدو ڪري چيائين رحمان کي بخش امت کي خدايا الصلوة والسلام جڏهن ٿيو پيدا ته مشڪ جي آئي خشبو نور عالم ۾ سمايو الصلوة والسلام روشنيء ان جيء کي ڏسي بي بي آمنه جي گهر واھ واھ تي سڀني چيو الصلوة والسلام. صدقي ٽيندا هئا فرشتا بي بي آمنه جي گهر تي اڄ ڪڪر وري رحمت وسڻ آيو الصلوة والسلام. وٺي فرشتن محمد کي سڀني جهانن جو سير ڪرايو. اوڀر اولهه اتر ڏکڻ الصلوة والسلام. هيء خوشي آهي مؤمنن لاء سڀ کان وڏي، پنهنجو پيغمبر جو آيو الصلوة والسلام. مؤمنو توهين به پڙهو ٿيندو رحمت جو نزول، هاتف غيبي ٻڌايو اچي محمد ان جو نالو، حق تعاليٰ کي پسند آيو الصلوة والسلام. جو آئون اهو. هٽ وغيري اچي محمد صلعم جو نالو حق تعاليٰ کي پسند آيو الصلوة والسلام جو امت کي ٻڌايو الصلوة والسلام آئون اهو محمد صديق مٺو ارباب آهيان جو صلي الله عليه وسلم جني ثنا ڪندو رهندس پيو سڀڪو چوي چوندو الصلوة والسلام.